نام از ما محمد جواده. نام آتی ما حاجی کاکه‌یه. منطقه از مو ره بیلو موگه، بیلو مرکزی. اینمی فعلا ده ای بیلو هم خو به قریه‌جاتی زیاد تقسیم شده. امی قریه‌ای که مو زندگی مونیم به نام دومجوی موگه ایره. امی داوود فقط از منطقه کریز میانه که شروع میشه، از او به بالای شی زیرگه تا منطقه میترو، از قبیل اشکه، ایدرا، دلتمور، میترو، بیلو، نوآباد، گردو، یا که است به نام داوود یاد میشه. کشت و زراعت ایتر یک چیزی است، فقط اول امیه که اینمی آب و هوا خیلی تغییر کده، خیلی آفت‌های گوناگون هم سری درختها هم سری کشت گندم و رشقه پیدا میشه. و باز دویومی دیگه که است، یعنی آب جاری ده منطقه نیه. کلگی ده زیره چا و ده زیره شیشه و ای گپا. و اول امیه که اکثری جایا اینمی چاها جواب نمیده. کار مونه، آو ندره و اگر آوم دره خیلی خامه و خیلی مصرفای زیاد می‌خوایه و ای چی حاصلات کمه ده مردم. اینمی نقطه ای که تو مینگرنی، اینمی محدوده ره، اینمی محدوده سالایی که مثلا تراوی بود، ایندمی منطقه به اندازه تقریبا یک کرد و یا یک چیز کاملا چی نبود، خالی نبود، همه‌ش کشت بود، یا رشقه بود، یا شفتل بود، یا گندم بود، انواع. اینالی به اثر خشکاوی اون خودون شمو مینگرنین که خال خال کشته، خال خال سبزیه. منطقه بیلو کشتی معمولی و پدری از مو که است، فقط اینمی از قدیم تا قدیم را اینمی گندم بوده و رشقه و شفتل و اینی چیزا. باز این ده ای اواخر مردم مثلا کسایی که آو داره، نخود، لوبیا، یاره بریکار موگه، بهاری سال کشت میشه. امو کشتی اصلی مردم که است اینمی گندم و رشقه و جو و اینی گپایه. زردالو است، سیب است، توت است، بادام است، چارمغز است، هر چیز. و حاصلی که خیلی خوبی اینجی ده آب و هوای ازی منطقه سازگاری داره، فقط اینمی سیب و باغه. اونجی محترم دو دنه چایه، دو دنه چایه به دو دنه پومه، ده هر چا چای پومی جداگانه یه. صبا اونم یک ازو ره روشن منی تا ساعت 11 بجه ره، باز او آو که کم میشه خاموش منی دیگه‌ش ره. دست از صبح تا بیگر ره 2 اینچ آو میه. دو دنه چایه، از مرکز شیشه شی یک جایه، منتها پوم دو دنه یه. کمک کنم؟ نه، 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 این کمک دیگه. سابق ایتر بود صاحب که امی چی، اینمی خرمنجوی ره توسط چپچور ایره میکن، بعد از او قنجغه پارو ایره لشم می‌کد، بعد از چند روز ای چک چک می‌شد، درز درز می‌شد. اونو به خاطر از او درز درز از او باز امی رمه ره، رمه تقریبا 100، 200 دنه گوسفند ده یک منطقه ده پیش چیپو بود، او ره میورد ده بله ازی میگردان. اینالی به اثر خشکسالی و رمه نیسته و خانه یک دنه دو دنه دیره، چیپو نیه، اینی ره مردم اینی چل ره پیدا کده که اینمی ره، ای ره به نام چک میگه. چک که ده منه چا و ای جایا میله، اینمی ره میره ده بله ازی لیلی مونه، ای که کم نم دیشته باشد، اونمو درزا ره کاملا کور مونه. تعداد فامیل از من که استه تقریبا هشت نفری مو. چهار نفر مو امینجی، چهار پنج نفر مو، چهار پنج نفر دیگه از مو ده کابله. اینمی ره که مثلا چی کنیم، بعد از که ایره خرمن کوبی کدیم، یار کدیم، آماده کدیم، اینه ما پیش خود خو پیش بینی کدم که اینمی خوراکی یک ساله امی هر دو فامیل از مر تامین مونه. اینال یک چیزی دیگه هم است، ما طوری نمونه بلده شم نشان میدیم. اونو گندمی که مثلا اونجی شمو دیدین رفتین پالوی شی، اونمو گندم با ای گندم فرق مونه. تخم ره ما بدل کدوم. اینمی یک خوشه ازی تقریبا دو خوشه ازو ره جواب میده. ای هم دانای شی کلانه، هم اینی نار شی لوگه، ده مقابل ازی که چپه شنه چی شونه، ای اصلا نیه که مثلا هم امسال ای قبلا گندم اصلاح شده اورده کشت کده، ده بین مردم تیت شده. ما از اصل شی اصلاح شده بوده، اما اصلاح شده ای که ما از دولت یا از مؤسسه گرفته باشم نه، ای ره کسی دیگه کشت کده بود، نتیجه خوب داد، ما همزو رفتم. او جاسو ندره، ای ره مرغاک زیاد مخوره. اینمی نقطه ره مینگرنی، از ای که او زیاد نیه، به خاطر از ای که اونمو نیالا هم او بخوره. مثلا چی، از یک تیر دو نشان باید دهی، هم نیالا او مخوره، هم لبه ازی ره ما یک یک دنه لوبیا شند. اینال اونمو لوبیا هم ده دیست میه، نیالا هم او مخوره.